Justin, l'inspecteur Justin, ظنوا quand il a découvert les seringues et le sac de sang. من بعد ما اكتشف هذوك لي سeringues هما دوك الشوكات اللي كيدقوا البنادم او كيجبدوا بهم الدم. D'accord? Les seringues et le sac de sang. هذوك الخنشات الدم dans le coffre de la voiture de Gary. لقى في لا voiture de Gary في الكوفر ديالها لقى فيها هذوك الشوكات ولقى فيها دي ساك ديال الدم. دابا شنو قال؟ ها هو الغيزونمون. هذه هي غيزوني ابارتير ديبوتيز. غيحاول ما امكن يشرح هذاك الشيء اللي وقع انطلاقا من فرضيات ولكن هو غيعطيها فرضيه واحده. Que viennent faire ces seringues et ce sac de sang dans le coffre de la voiture de Gary? اش كيديروا هنايا هاد الشوكات والساك ديال الدم في لو كوفر ديال لا فواتور دو غاري؟ هاد السؤال هذا بهاد لا كيسيون كدل باللي راه هو غيبدا يفكر او يبدا يحاول ما امكن انطلاقا من الفرضيات يشرح لنا علاش صاحبو غاري عنده هادوك لي ساك دو سون مع لي سورانغ. ها هي غادي يدير الفرضيه الاولى. il se peut que plus subjonctif. صافي كيف درت انا نيت في المثال اللي عطيتكم قبيله. il se peut qu'il soit destiné à la police scientifique. من الممكن ان هاد الشوكات هادو وهاد لي ساك ديال الدم يكونوا ديال لا بوليس سيونتيفيك ديال البوليس العلمي او الشرطه العلميه. صافي هذه هي الفرضيه الاولى ممكن تكون صحيحه. الو غادي نديرو مي لكن للاستدراك لكن ولكن ماشي غنديرو لا سيبوزيسيون الثانيه ليبوتيز الثانيه ما غنديروش الفرضيه الثانيه نو غادي نديرو واحد لانديس واحد المؤشر حقيقي هو سوني با لوي كي شارجي دو سيت افير ماشي هو اللي مكلف بهاد لافير بهاد ماشي هو اللي مكلف بالقضيه. اوكي هاد المؤشر هذا كيجعلنا اننا نفيو لنفس الفرضيه راه هو نيت اللي عطى الفرضيه الاولى وغينفيها حيت تذكر بهذا المؤشر هذا بلي هذيك الفرضيه غتكون غلط وحيت غلط شنو غيدير او نو وغيستنتج دونك اداه ديال الاستنتاج ديال لا كونسيكونس. صافي وغيستنتج شنو او نو غاري سوري دونك لو فامبير. اذا غاري هو لو فامبير هو اللي ربما مصاص الدماء. والى لاحظتوا رغم ان كاينه هاد لا كونسيكونس هاد الاستنتاج اللي جبد راه ما جبدوش وهو متاكد نو باقي شك سوغي لو كونديسيونيل. صافي دونك شحال من ايتاب كاين هنا؟ كاينه انيكمون 3 ايتاب. دابا غتجاوبوني انا خلال هاد الجوج ديال الشروح اللي كاينين الشرح اللي عطيتكم قبيله وهاد الشرح هذا غتجاوبوا على هاد الكيسيون. De quel personnage s'agit-il? شنو هو لو بيرسوناج اللي كاين تما اللي كاين في هذا لو ريزونمون؟ Puis quel est le fait qui l'a intrigué? شنو هو الحدث اللي ديرونجاه qui l'a intrigué؟ وباش يشرح هذا لو في هذا الحدث هذا quelle hypothèse il a émise؟ شنو هي الفرضيه اللي عطى؟ quelle hypothèse a-t-il émise؟ Puis dernière question quelle conclusion a-t-il tiré؟ شنو هو الاستنتاج اللي جبد في الاخر؟ Bon, les questions de la compréhension. Alors, la partie à retenir. Dans la partie à retenir, vous avez hypothèse, conclusion, fait, faradiyat, synthèse, hadat. Pour raisonner, à partir d'une hypothèse, on adopte le schéma suivant. باش نفكروا أو نشرحوا شي حاجة واقعة من خلال des hypothèses كنستعملوا هاد الخطط هادي. المرحلة الأولى شنو فيها؟ On expose les faits. كنقولوا شنو وقع مثلا هنايا في البتي تكست ديال هذا الكتاب غاري a dans son coffre ou dans le coffre de sa voiture les sacs de son ou le sac de son avec les seringues. عنده هذوك البراوات وعنده دوك لي ساك ديال الدم. هذا هو لو في احنا متاكدين منه. وحيت شنو اللي ما متاكدينش منه هما الاسباب ديال علاش خلى هذوك لي ساك دو سون تم. Alors on émet une ou plusieurs hypothèses. هي المرحلة الثانية كنديروا الفرضية وحدة أو بزاف الفرضيات. نورمالمون خاص يكونوا جوج الفرضيات على الأقل. علاش؟ باش تكون الثالثة. شنو هي الثالثة المرحلة الثالثة؟ On retient une hypothèse et on la développe. كناخذوا واحد ليبوتيز وكنقويوها بمؤشر. عقلتوا قبيله شنو قلنا؟ ان انديس كنقويوها بمؤشر. وحيت جعلناها قويه الثانيه اون روتيان اون هيبوتيز يعني كنحتفظوا بالهيبوتيز الاخرى اللي درنا من بعد ما حيت هي قويه قويناها بان انديس اون ديفلوب افيك ان انديس كنطوروها بواحد مؤشر باش نقدروا
في لا فان شنو كنديرو تيغي اون كونكلوزيون كنستنتجو واحد الاستنتاج وهذاك الاستنتاج كيبقى استنتاج محتمل فقط او اكثر احتمال بحال هنا il serait donc un vampire c'est pas il serait conditionnel ديال l'incertitude صافي عاد دونك هنا 3 حدها ديفلوبي باغ ان انديس و4 هي تيغي لا كونكلوزيون هي داكشي اللي كنت شرحت لكم قبيله بطريقه احسن. Alors pour formuler une hypothèse on utilise باش ندير واحد الفرضيه كيقدرنا نستعملوا لو مود كونديسيونيل كيف في الدرس الاولاني اللي فات ولا دي اكسبريسيون كي ترادويز لانسيرتيتود عبارات كتدل على عدم التاكد بحال il se peut que من الممكن ان peut-être ربما suppose كنفترض pense كنظن j'imagine كنتخيل j'admets قدرنا نقولوا présumer حتى هي هادو دونك كلهم يقدرنا نستعملوهم باش نعبروا على l'hypothèse. دابا في لا فون هاد لا بارتي 4 pour tirer ou formuler une conclusion باش نستنتجوا شنو كنستعملوا دونك ولا par conséquent ولا alors là cela montre que هادشي كيورينا بلي راه cela révèle que cela fait penser que هادو كاملين ادوات يقدرنا نستعملوهم في لا dernière partie على هنايا في دونك او في البلاصه اللي درت انا في الشرح الاولاني. دونك غتجاوبوني على هاد الاسئله 4 وغدوزو لهاد لا باج وغتجاوبوني على هاد لي كيسيون. لا باج سي 164 fait correspondre la situation de communication à l'acte de parole convenable. غادي تقول لنا كل وضعيه تواصليه اشنا هي الفرضيه اللي مناسبه لها او le raisonnement par hypothèse اللي مناسب. اوكي غادي تشوفوا واش مع 3 ولا 2 ولا صافي لكن في نفس الوقت غادي تجبدوا شنو الادوات اللي مستعملين تما ديال ليبوتيز. كومبليت لو تابلو سويفون عندك فيه لو ريزونمون ها هو ياك الا لاحظتوا راه باراغراف حتى هذا باراغراف ولكن في بلاصه يكونوا 4 ديال الاجزاء كاينين 3 على اي حال. المهم غنصحوا حنا من بعد 3 الاجزاء ما كاينينش 4. كيقول لك شنو هي لا سيتوياسيون دو كومونيكاسيون شكون كيقول شنو لشكون لا سيتوياسيون دو كومونيكاسيون. بروميير هيبوتيز شنو هي الفرضيه اللي كاينه هنا الاولى شنو هي الفرضيه الثانيه اللي طورناها او اللي قويناها لا دوزيام هيبوتيز. نفس الشيء بالنسبه لنا شنو هي لا سيتوياسيون دو كومونيكاسيون شنو هي الفرضيه الاولى اللي عطا او اللي عطا وشنو هي الفرضيه الثانيه. هنا في ليكزيرسيس الاخراني غادي ديروا العكس يا اما عندكم اكت دو بارول هنا وكتعطيو سيتوياسيون دو كومونيكاسيون او العكس عندك سيتوياسيون دو كومونيكاسيون كتعطي لك دو بارول اللي فيه يا اما لو ريزونمون يا اما على ليبوتيز يا اما كتفكر من خلال بزاف على الاقل جوج ديال لي زيبوتيز حسب شنو عندك تما في لا سيتوياسيون دو كومونيكاسيون وكتستنتج من بعد ما عطيتي واحد المؤشر قوي او غير فقط تعطينا ليبوتيز يعني الفرضيه بوحدها في جمله حسب شنو كاين عندك في كل حاله. يلا غادي نصحوا من دابا العشاء الليل ان شاء الله غادي نحاولوا ما امكن تفهموا الدرس مزيان عاد تمشيو لي زيكزيرسيس. ميرسي. Bon, ici avant de corriger, on vous donne un raisonnement, puis on vous demande quelle est la situation de communication, c'est-à-dire شكون يقد يدير الريزونمون من اجل شنو. première hypothèse شنو هي الفرضيه الاولى puis hypothèse développée الفرضيه الثانيه اللي طورناها او قويناها بشي دليل. قبل ما نديروا الاناليز هنايا غادي نرجع بكم لهنا حيت كاين واحد الخطا ماشي ديالكم نتوما الخطا ديال موالين الكتاب. قالوا لنا هنايا pour raisonner à partir d'une hypothèse on adopte le schéma suivant. كديروا او كنتبعوا هاد الخطوات هادي او هاد المراحل. première étape c'est on expose les faits. On expose les faits. كنقولوا شنو واقع. Deuxième étape, on émet une ou plusieurs hypothèses, mais normalement au moins 2 الأقل. OK? Juste إلا كنا غنتبعوا هاد la procédure هادي ديال les 3 ou les 4 étapes. Vous savez, on émet une hypothèse, une ou plusieurs hypothèses. علاش بغيت على الأقل 2 حيت إلا ما كانوش 2 هاد الأخرى اللي تابعها ما غتكون صحيحة. قال لك on retient une hypothèse كنحتفظوا بوحده من هذوك الجوج على الاقل اي ولا ديفلوب وكنطوروها. اوكي كنقويوها avec quoi on la développe avec un indice.
وملي كنقويوها كنجعلوها اكثر احتمال من لا بروميير هيبوتيز اللي ما عندنا عليها التدليل. كيسكون في اون تيغ لا كونكلوزيون، كنستنتجوا الاستنتاج ديالنا. وغالبا ما كيكون هذا الاستنتاج تو سامبلومون هذيك لا دوزيام هيبوتيز كنقولوها بطريقه ثانيه كنستنتجوها. وملي كنديروا الاستنتاج كيف دار هنا الاستنتاج الى عقلي نشوفوا مزيان. غاري سوري دونك ان فامبير. مثلا في هذا لو ريزونمون اللي تعطى في هذه لاباج غاري سوري دونك هي لوتي ديال لا كونسيكونس هي الاداه الاستنتاج، ولكن الاستنتاج كيبقى دائما محتمل صافي، ماشي استنتاج حقيقي او متاكد منه. دابا غنرجع بكم لهنا حيت غنشرح لكم فين هي لا بارتي اللي ما دايرينش هما. هذيك القضيه ديال اونتي ان كونكلوزيون ما دايرينهاش هما. قبل ما ندوز بكم لا ريبونس لهاد لي بارتي لا سيتوياسيون دو كومونيكاسيون بروميير هيبوتيز دوزيام هيبوتيز غتبعوا معايا مزيان، حيت هذا هو الهدف ديال الدرس. الهدف الاسمى ديال هذا الدرس هذا هي ريزوني ا بارتي دون هيبوتيز. لا مور دي بيتي غارسون تروفي غورجي دون لا فوري، الموت ديال الدري الصغير اللي تلقى تذبح في الغابه aurait été provoqué، يقدر يكون حدث أو تحدث selon certains حسب شي وحدين par les chasseurs de trésors qui utilisent les enfants زهري dans leur rite. ربما يكون دارت هاد الجريمة هادي حسب شي وحدين من طرف هادوك اللي كيقلبوا على الكنوز، حيت كيستعملوا الدراري اللي هما زهريين. لاحظتوا علاش نطقت ديك لها نقول لكم راه مكايناش فرونسي باسكو هاد الزهري سي ان مو اغاب. اوكي، هما دوك الدراري اللي عندهم داك الخط متواصل في يديهم دون لو ريت، يعني في دوك الطقوس ديالهم، طقوس ديال استخراج الكنوز. الا لاحظتوا ها هي لا بروميير هيبوتيز، ها هي الفرضيه الاولى. الاداه ديال الفرضيه هي aurait été provoqué، سي لو كونديسيون باسي دو لافا باسيف. اوكي، حسب شي وحدين هما اللي عطاونا هذه الفرضيه. وفين هو لو في، حيت كاينين 4 étapes نورمالمون. on expose les faits. 2 on donne 2 hypothèses petit a opposé à petit b. A هي l'hypothèse faible و B هي l'hypothèse forte. و 3 كناخدو هاد B قال لك on retient une hypothèse et on la développe، كنعطيو l'indice، كنعطيو واحد المؤشر اللي كيقوي هذيك لا دوزيام hypothèse كيجعلها اكثر احتمال. puis 4 كنستنتجو داكوغ، كنديرو conclusion. هادشي اللي قريتو انا وياكم قبيلات ملي رجعت بكم اللور. هاد لي 4 étapes نشوفو واش كاينين. كاينه لا بروميير بارتي هي ديك لا مور دو بيتي غارسون تروفي ايغورجي دون لا فوري. هادشي متاكدين منه داكوغ، مؤكد سي ان في الحدث. اللي غير متاكد منهم هو الاسباب. لي كوز دو سو في نو سون با انكور كلير، الاسباب ديال هاد الحدث هذا مازال ما واضحينش، وحيت ما واضحينش ما يمكنناش نشرحوا شنو وقع الا في ظل الفرضيات. داكشي علاش عطينا الفرضيه الاولى. شكون عطاها لنا؟ عطاوها لنا شي وحدين. selon certains le crime aurait été provoqué par les chasseurs de trésors qui utilisent les enfants زهري dans leur rite. دابا هذا اللي كيداير هذا الريزونمون واش عنده شي دليل على هذه الفرضيه الاولى؟ نو. دونك هذه هي ا سي une hypothèse faible، هي فرضيه ضعيفه. غادي نديرو لوبوزيسيون ديالها ياك، غنجعلوها تعارض مع لا دوزيام هيبوتيز. selon d'autres حسب اخرين، حسب اشخاص اخرين شنو قالوا؟ il aurait été causé par les trafiquants d'organes. الجريمه تقدر تكون تحدثات او دارت من طرف هذوك اللي كيبيعوا في الاعضاء البشريه، دوك اللي كيسرقوا دراري صغار كيذبحوهم كيحيدوا لهم سميتو الاعضاء ديالهم لداخل بحال القلب ايتترا وكيمشيو كيبيعوهم. بيان سور ماشي اي واحد يقدر يشق مثلا الصدر ديال شي دري ويحيد منه القلب ويمشي باقي هذاك القلب يتعاود يتستعمل. دونك ماشي اي واحد يقدر يدير هاد لوبيراسيون صافي. دونك هاد الفرضيه حتى دابا هي فرضيه الثانيه il aurait été causé. الا لاحظتوا عاوتاني بهذا اللون هذا كيدل على الاداه ديال لا سيبوزيسيون سي الكونديسيونيل باسي. on a utilisé le conditionnel passé de la voie passive. هذه سي لا دوزيام هيبوتيز. درت واحد النقطه هنا بالزرق لان يقدر ندير بها اون افي اللي كنا دايرين حنايا في داك الشرح الاولاني اللي درت لكم انايا من غير هذا الدرس ديال هذا الكتاب. اون افي يعني بالفعل، اللي كنقولوا بالفعل كنعطيو دليل، وهذا الدليل هذا ماشي هيبوتيز، دليل حقيقي. علاش؟ ماشي على ان هذه الفرضيه حقيقيه، نو، على انها اقوى من الفرضيه الاولى. دونك الفرضيه الثانيه لاش وصلنا دابا هي لي ترافيكون ديال لي زورغان صافي.
الوغ هاد لو بوين نقدر نديرو فيه اون افي ولا نخليوه هكاك. لو رابور دو ميدسان ليجيست، اوكي، داك الرابور هي داك الرابور اللي كيعطي الطبيب الشرعي اللي دار تشريحة الجثة ودار التحليل ديالها. شنو قال؟ سينيال، أشار إلى ماذا؟ لو بريليفمون دي زورغان a été de manière professionnelle. هذيك الطريقة باش تحيدوا الأعضاء تحيدوا بطريقة بروفيسيونيل، سو دير بطريقة شنو كتسمى كاع في العربية؟ ولا لا، بطريقة مهنية. يعني هاد اش كتسمى هاد لا بوند، هاد لي ترافيكون هادو، هاد العصابة هادي فيها طبا مجرمين تا هما، كومبخوني؟ دونك هذا دليل على ياش؟ هذا دليل حقيقي، حيت جانا من طبيب شرعي قال لك ان هاد الطبيب الشرعي هاد الجثة هادي تحيدوا فيها الأعضاء بطريقة احترافية. اوكي، هاد دونك سي لانديس. حنا وصلنا نيميرو 3، عطينا لانديس، عطينا مؤشر قوي على ان لي ترافيكون دورغان هي الاحتمال الأقوى، احتمال الأكثر احتمال، أو الفرضية الأكثر احتمالا. أشنو كان خاصهم؟ خاصهم نيميرو 4. نيميرو 4 هي لا كونكلوزيون. خاصنا نستنتجو من بعد ما عطينا الدليل هذا أشنو نورمالمون قدرنا نستنتجو. أنا كملت لكم بهاد سولا ريفيل كو، ومنين خديت هاد سولا ريفيل كو نرجع بكم عاوتاني لهنا. هايا قال لك pour exprimer ou bien les éléments, les expressions qui traduisent l'incertitude, les hypothèses, il se peut que, peut-être, supposer, penser, imaginer, admettre, présumer. هادو كلهم أدوات يقدر نستعملوهم. داك النهار مادموزيل ما قالش السمية ديالك، قلتي لي شنو هما الأدوات الأخرين اللي يمكننا نستعملوها، هما هنا. اوكي بون. Alors بالنسبة لهنايا pour formuler une conclusion، باش نجبدو la conclusion de la fin كنستعملو يما donc يما par conséquent يما alors، cela montre que، cela révèle que، cela fait penser que. خديت أنا لكم هادي cela révèle que، هادشي هذا يتركنا نستنتج أو يسمح لنا باستنتاج شنو؟ هيا خديتها لكم، أو خديت par conséquent، non oui cela révèle que، هذا يمكن لنا أو من خلال هذا يمكن استنتاج que les trafiquants d'organes seraient responsables de cet ignoble crime. يعني أن هادوك المتاجرون في الأعضاء البشرية هما اللي يمكن يكونوا مسؤولين على هاد الجريمة الشنعاء، ignoble crime. فوايي دونك كان عليهم يستنتجوا علاش، غير باش يبقاو داكشي اللي قالوا لكم نتوما في لا لوسون خاص على الأقل يطبقوه حتى هما في لي زيكزيرسيس، حيت حتى اكزيرسيس ما فيهش هادوك لي 4 ايتاب كاملين ولا لي 3 ايتاب اللي قدموا لكم. داكشي علاش انا زدت هادي. بون دابا غادي نجاوبوا. Alors, on vous demande la situation de communication. شنو هي الوضعية التواصلية؟ La situation de communication, c'est celle-ci. Un journaliste raisonne dans sa dépêche. Une dépêche هي واحد البتيت ارتيكل، واحد المقال صغيور كيكتبوه لي جورناليست ملي كتوقع شي واقعة ومازال ما كاينش الأسباب، مازال ما اتضحوش. اش كيدير الجورناليست؟ اش كيدير الصحفي؟ كيحاول ما أمكن يشرح لكم شنو وقع انطلاقا من فرضيات. Ok. Alors, un journaliste raisonne dans une dépêche ou bien dans sa dépêche à partir de deux hypothèses comme juge فرضيات ومن خلالها حاول أنه يشرح pour expliquer le meurtre d'un petit garçon، باش يشرح لكم الواقعة ديال القتل ديال دري صغير. هذه donc une situation de communication correspondante تقدر تكون من بين الوضعيات التواصلية الممكنة. On vous demande la première hypothèse. La première hypothèse, c'est celle-ci. La première hypothèse, selon certains, il aurait été provoqué par les chasseurs de trésors en utilisant les enfants zuhri dans leur rite. C'est celle-ci. Selon certains, l'égorgement aurait été provoqué par les chasseurs de trésors. هذاك الذبحة ربما تكون دارت من طرف هذوك الصيادين ديال لي تريزور ديال الكنوز. دوزيام هيبوتيز اللي طورناها حيت هذه ما عندنا عليها حتى دليل، مشينا لهذه. سولون دوطخ حسب شي وحدين اخرين شنو قالوا؟ لو meurtre aurait été causé par les trafiquants d'organes. هذه سي ليبوتيز الثانيه، اوكي القويه. وباش قويناها باغ لا ديفلوبي بار هذه. يا اما قلنا اون افي هاد النقطه هذه بالزرق
يا اما نخليوها هكاك يا اما نبدلوها ب اون افي وكتعني لنا نفس الشيء. اون افي بالفعل لو رابور دو ميدسان ليجيست سينيال كو لو بريليفمون des organes a été fait de manière professionnelle. هذا دليل كيجعل لا دوزيام هيبوتيز تكون قويه. اشنو كان خاصهم يزيدوا واحد الخانه اخرى هي لا كونكلوزيون، هي الاستنتاج وما داروهش. صافي ندوزو نشوفوا نفس او بلاتي نحبس لكم لا فيديو هنا. دابا غندوز للدوزيام ريزونمون. قبل ما نعطيو هاد الاجوبه نديرو نفس التحليل كيما درنا الريزونمون الاولاني. تبعوا معايا واش في عاوتاني هادوك لي 4 ايتاب بروميير دوزيام تروزيام كاتريام. نعاود شنو هو ريزوني بارتي ديبوتيز. كنعطيو شنو وقع لو في من بعد ما كنعطيو لي زيبوتيز. فرضيه ا كنديرو العكس ديالها مع بي، كنعارضوها مع بي. هادي ضعيفه والاخرى قويه. علاش قويه؟ حيت كنحتفظوا ببي وكنعطيو عليها ولا ديفلوب كنعطيو عليها واحد الدليل او لينا عليها واحد الدليل كيجعلها اكثر احتمال. دونك كنديرو هذاك الدليل لانديس في لا ديرنيير بارتي. من بعد ما عطنا عليها دليل اذا كنستنتجوا بلي راه بي هذه اكثر احتمال. كنديرو دونك كونكلوزيون، كنديرو نتيجه. هادو هما لي 4 ايتاب اللي كيكونوا في لو ريزونمون. نشوفوا واش هاد لي 4 ايتاب كاينين ولا ما كاينينش. Bon, alors il se serait jeté du haut de l'immeuble, mais la police privilégie l'hypothèse d'un meurtre. En effet, plusieurs traces de pas encore fraîches ont été trouvées sur la terrasse du bâtiment. Ok, هذه analyse تا وغنشوفوها عاوتاني علاش. Bon, شنو الحدث؟ شنو هو لو في؟ لو في هنا تخلطنا مع لا بروميير هيبوتيز. لو في تخلط مع البتي ا مع لا بروميير هيبوتيز. اشنو وقع؟ لو في هي شنو وقع، شنو الحدث اللي واقع وما عرفناش ليه الاسباب ديالو الحقيقيين باش نديرو عاوتاني نبداو الفرضيات. اللي وقع هو une fille ou bien une femme trouvée morte tombée d'un immeuble. اوكي، طاحت من واحد الباطيمون، طاحت واحد البنايه لقيناها في الزنقه قدام الدار وقدام ديك الباطيمون. هذا هو الحدث. مي او ميم طون في لو ريزونمون هنايا عندنا لا بروميير هيبوتيز. هاد اللون هذا اوكي، هاد الغوز هو اللون ديال لي زيبوتيز او الاداه اللي تستعملوا في ليبوتيز. سو سوري جوتي ديو دو ليموبل. ال سو سوري جوتي يعني طاحت براسها، انتحرات يعني. تخيلتي هادي ربما لاحت راسها من فوق العماره. هذه هي لا بروميير هيبوتيز، هذه هي الفرضيه الاولى. صافي لاحت راسها il se serait jeté، هي نيت اللي لاحت راسها من فوق ليموبل. شنو درنا من بعد؟ هاد لا بروميير هيبوتيز هاد الفرضيه الاولى عارضناها او جعلناها تعارض مع لا دوزيام هيبوتيز. خاصنا نحطوها متعارضه مع لا دوزيام هيبوتيز. اوكي، الوغ درنا مي هي ديك لوتي ديال لوبوزيسيون كيما كاينه هنا. ها هي عاوتاني هنا شفتوها. مي la police, la police privilégie l'hypothèse du meurtre, d'un meurtre. البوليس فضل فرضية القتل. البوليس فضل فرضية القتل. علاش فضل فرضية القتل؟ دونك on a pris B فرضية ديال القتل خديناها و فوالا ديفلوبي، غادي ننميوها، غادي نقويوها باش بان انديس. وهاد لانديس كيما قلت هنايا قبيلات راه ماشي هيبوتيز. لانديس هي شي حاجة حقيقية كتجعل كدليل هذيك لا دوزيام هيبوتيز اقوى من لا بروميير هيبوتيز. صافي دونك بريفيليجي ليبوتيز دان مورتر. اون افي هاد اون افي هي اللي زدتها قبيلات، هي اللي زدتها هنايا. شو اون افي زدتها في بلاصه لو بوين. اوكي، كنأكدوا بهذاك الدليل قوه الفرضيه الثانيه، ماشي كنأكدوا به الحقيقه ديالها ولكن غير قوه ديال الفرضيه. الوغ نو لا ميم شوز. اون افي بالفعل شنو علاش البوليس فضل لو مورتر، فضل الجريمه ديال القتل كاحتمال اقوى واحتمال ثاني؟ parce que plusieurs traces de pas encore fraîches ont été trouvées sur la terrasse du bâtiment. حيت آثار ديال الأقدام اوكي دي با ديال الخطوات، آثار خطوات باقين فريش يعني يلاه كي ماشي قدام. حيت تقدر تلقاو في شي سطاح بزاف ديال آثار ديال الخطوات او ديال الصبابط وهذا ياك، ويقدر يكونوا يعني بزاف د الناس، ولكن لي بلي فريش هما
الاخرين كاع. هكا يعني قبل ما تموت ما كاينش غير با واحد، ما كاينش يدي تخاص ديالها هي اللي كانت فوق لا تيغاس ولا حت راسها، نو كاينين اخرين بليزيور تراس دو با انكور فريش، باقين فريش، باقين ماشي رطبين، مكناش نقولوا رطبين هنا، ont été trouvés sur la terrasse du bâtiment. تلقاوهم البوليس في لا تيغاس دو باتيمون. داكشي علاش فضلوا هاد لو مورتر شي واحد ماشي هي اللي لاحت راسها زعما، شي واحد لاحها او قتلها ولاحها، كومبروني، باش يوهم البوليس على انها انتحرت. هذا هو الهدف ديالو. دونك عندي وحده لو في سو دير une femme trouvée morte devant la maison, devant le bâtiment. Deux, vous avez la première hypothèse, c'est il se serait jeté, لاحت راسها. opposé عرضناه معاياش la deuxième hypothèse B اللي خاصنا نقويوها هي l'hypothèse du meurtre، فرضية القتل. عندنا عليها دليل اللي هو plusieurs traces de pas encore fraîches ont été trouvées sur la terrasse du bâtiment. اوكي شنو خاص عاوتاني؟ خاصنا لا كونكلوزيون. كيما قلت لكم كاين الخطا ديال لي كونسيبتور دو مانيوال، هادو اللي دايرين المانيوال كيخربقوا بعض المرات، لان عاطينكم في لابارتي روتنيغ لي زيتاب، ولكن ملي جاو للتمارين اون ايتاب اللي هي دائما كتنقص زدتها انا. ما حد عندنا عليها دليل على قوة لا دوزيام هيبوتيز، غنستنتجو باغ كونسيكون كيلكان لوغي جوتي ديو د ليموبل. اذا هذا كيخلينا نستنتجو بلي راه ربما شي واحد، ربما هي ديك اوري جوتي، ربما شي حد لاحها لوغي جوتي، ماشي سو سوري جوتي. درنا لوكسيليير هنا، اوكسيليير افوار، لوغي جوتي ربما لاحها من الفوق ديال العمارة. فوايي هذا هو الاستنتاج اللي خاصهم لي نيميرو 4. وكي قلنا في الاستنتاج فوق تما كيكون بحال هنا في السيبور اللي عاطينه هما، واخا استنتجنا واخا درنا دونك ما كنديروش لانديكاتيف، كندير الكونديسيونيل ولا ان اوتي ديال ليبوتيز، يعني كنستنتجوا وكنبقاو في اطار ديال الفرضيه، حيت اصلا الاسباب الحقيقيه ديال الحدث ما كيكونوش واضحين او مازال ما واضحينش. بون دابا غادي نجاوبوا كيما جاوبنا في لابارتي الاولى، غنجاوبوا في لابارتي الثانيه. Alors, quelle est la situation de communication? C'est-à-dire, شكون يقد يقول هاد لي نونسي، شكون هاد الريزونمون هذا، شكون يقد يكون دارو؟ Elle se serait jetée du haut de l'immeuble, mais la police privilégie l'hypothèse d'un meurtre. En effet, plusieurs traces de pas encore fraîches ont été trouvées sur la terrasse du bâtiment. Par conséquent, quelqu'un l'aurait jetée du haut de l'immeuble. شكون يقد يقولها؟ هذا واحد اقتراح فقط. Un enquêteur raisonne، شتو un enquêteur raisonne كيحاول ما أمكن يفكر à partir d'hypothèses انطلاقا من جوج فرضيات pour expliquer la mort d'une jeune fille، باش يشرح لنا كيفاش هاد البنت ماتت. صافي. alors c'est quoi la première hypothèse؟ les hypothèses qui قلت هو الغوز. la première hypothèse c'est le suicide. باش عرفت le suicide انتحار هي المعنى ديال il se serait jeté. Le sens de elle se serait jetée, ça veut dire il s'est suicidé. يعني أنها انتحرت. وباش كنعرفها هي il se serait jeté du haut de l'immeuble. اوكي شي وحده يقدر تطيح راسها، يعني يقدر تلوح راسها، وهذا هو السبب الموت. هذا احتمال. الاحتمال الثاني لا دوزيام هيبوتيز، مي هيبوتيز ديفلوبي، هيبوتيز اللي قويه قويناها. شنو هي الدوزيام هيبوتيز؟ سي un meurtre، حيت قالوا لك لا بوليس بريفيليجي ليبوتيز دو meurtre. وباش قويناها par contre on l'a développé باش جعلناها اكثر احتمال. le meurtre est plus probable que le suicide qui est plus moins probable. Plusieurs traces de pas encore fraîches, surtout encore fraîches, ont été trouvées sur la terrasse du bâtiment pour dire que quelqu'un l'aurait tiré, l'aurait jeté. شي واحد ربما لاحها. vous voyez هذا هما donc la réponse ديال les deux raisonnements. Alors, je développe et je réinvestis dans la même page 164. Dans ce tableau, on vous demande de compléter, soit par situation de communication correspondant à l'acte parole, ou bien l'acte parole correspondant à une situation de communication. Okay? Vous avez donc 3 cases à remplir. On prend la première case. Vous avez un acte de parole, et dans l'acte de parole, vous aurez donc un raisonnement.
En supposant que vous ayez été au cinéma au moment du crime, نفترضوا أنك كنتي في السينما في الوقت فاش كاين لو كريم، هذا كيتسمى ان اليبي. ان اليبي هي قرينة البراءة، كتعطي نتايا واحد الدليل على أنك ما كنتيش في بلاصة ديال الجريمة في الوقت ديال الجريمة. اوكي ça s'appelle un alibi. Donc il y a une personne qui interroge une autre، وحده كتسول اخرى، واحد الشخصيه كتسول شخصيه اخرى، هذيك الشخصيه الاخرى اللي كنتهموها بالجريمه قدم ديجا لا ليبي. Elle était au cinéma. Donc on suppose que vous ayez au cinéma au moment du crime. Comment expliqueriez-vous كيفاش يقدر تشرح ليا la présence de ce cheveu, ça veut dire une trace capillaire qu'on a trouvé entre les doigts de la victime. كيفاش تقد تشرح ليا الوجود ديال هاد لو شوفو هاد الشعره الصغيره اللي ديالك كون تروفي اللي لقيناها بين صباع الضحيه. Ça veut dire que la victime s'était accrochée elle s'était accrochée ou plutôt elle s'était disputée avec la personne qui a présenté la Libye. هذاك الشخص اللي قدمنا لا ليبي باش يبعد الجريمه على راسو، قال لك كان في السينما. دونك شي واحد قال لي هاد الهضره هادي، نفترضوا انك كنتي في السينما في الوقت ديال الجريمه، كيفاش تقد تشرح لينا الوجود ديال هاد الشعره ديالك اللي فيها لا دي ان ديالك غنلقاو بلي راه ديالك كون تروفي اونتر لي دوا د لا فيكتيم. دونك داروا ليها التحاليل ولقاوها ديالو، ولقاوها فين؟ لقاوها بين الصباع ديال لا فيكتيم. دونك قبل ما تموت لا فيكتيم شدات ليها مثلا في شعرها. Alors maintenant qu'il est la situation de communication. Et dans la situation de communication, attention, vous devez toujours regarder comme ici, mais hypothèse, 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 hypothèse. Vous voyez, hein, dans la situation de communication. Ou bien raisonner à partir d'hypothèses, comme ici, dans les situations de communication. Un journaliste raisonne à partir d'hypothèses. Un enquêteur raisonne à partir d'hypothèses. Alors, ce que je propose comme situation de communication, encore situation de communication كيعني راه بزاف ديال الامكانيات، يقدر كل واحد فيكم يلقى شي وحده. J'ai mis un inspecteur qui raisonne à partir d'un alibi. Un alibi c'est هاد حجة أو قرينة البراءة. Alors, il raisonne à partir d'un alibi hypothétique. hypothétique علاش؟ لأن نستعمل فيها supposons que نفترض أن هاد قرينة البراءة عندك صحيحة، أنك فعلا كنتي في السينما. دونك شكون اللي سيبوزي، شكون اللي دار هاد الاقتراح او هاد الفرضيه؟ دارها هذاك الشخص اللي كنهضروا معاه. دونك l'inspecteur parle avec quelqu'un qui suppose ou qui veut faire comprendre aux policiers qu'il était au cinéma au moment du crime. Donc un inspecteur qui raisonne à partir d'un alibi hypothétique، واحد قرينات البراءة افتراضية présenté هاد l'alibi présenté par qui؟ par un suspect واحد مشتبه فيه dans le but de se tirer d'affaire ou d'une affaire باش يبعد راسو على ديك الجريمة. Vous voyez? Bien sûr, c'est un petit peu élaboré, mais vous pouvez me donner une situation de communication convenable. Bon, l'inverse maintenant. Un détective émet une hypothèse، واحد رجل المباحث غادي يعطينا فرضية en interrogeant une femme، وهو كيستنطق واحد المرأة مشتبه فيها في واحد جريمة سرقة. غنستعملو نفس la procédure par exemple ici. غنستعملو نفس الطريقة. Je peux donc vous proposer ceci. Admettons madame، افترضوا يا سيداتي، admettons madame que vous venez d'arriver d'un voyage et que vous n'étiez pas dans la ville hier au moment du vol. Comment est-ce possible qu'on ait trouvé vos empreintes et une goutte de sang t'appartenant sur une vitre cassée à la maison de la victime؟ نفترضوا يا سيداتي انك فعلا يلاه كي جيتي من السفر. هادشي واحد باش يثبت بلي راه هو كاع ما كاين في ديك البلاصه، سي ان اوتر اليبي. قال لي يلاه، او قالت لهم يلاه كي جيت انا من السفر، يلاه كي رجعت هاد الليله مثلا ولا هاد الصباح. ونفترضوا انك ما كنتيش فنيتي با دون لا فيل، ما كنتيش في المدينه البارح في الوقت ديال هاد جريمه السرقه. نقطه او فاصله. كيفاش؟ كومون اس بوسيبل، كيفاش يمكن qu'on ait trouvé vos empreintes، كيفاش يمكن لقاو البصمات ديالك une goutte de sang، واحد القطره ديال الدم اللي ديالك، كاين التحاليل ديالها ديالك، t'appartenant فين؟ sur une vitre cassée à la maison de la victime،
في واحد الشرجم أو واحد الزاج مهرس لداخل ديال الدار ديال الضحية. voyez donc ce sera un acte parole. كي قلت هنا عاوتاني c'est un acte parole bien élaboré mais vous pouvez me proposer le vôtre. L'acte parole suivant éventuellement المحتمل éventuellement c'est un sentiment de jalousie واحد الإحساس بالحسد qui serait derrière ce meurtre اللي غيكون السبب ديال هاد جريمة قتل. ربما تكون إحساس ديال الحسد السبب ديال هاد الجريمة. On cherche la situation de communication. Donc غادي نديرو لا فورمولاسيون ديالها غنديرو في الطريقة الكتابة ديالها بحال يما هادي يما هادي. Je vous propose ceci. Un détective privé واحد رجل المباحث OK qui formule اللي غادي يعطينا formule une hypothèse واحد الفرضية حيت عندنا هنايا فرضية هنا مكاينش ان raisonnement un vrai raisonnement en étape pour expliquer le mobile du crime باش يشرح لنا دافع الجريمة. ودافع الجريمة اللي عليه دارت l'hypothèse هو لا جالوزي هو الحسد. دونك كي قلت عاوتاني c'est une bonne situation de communication mais c'est à vous de penser d'autres. Alors, toujours dans le cadre de l'exercice numéro 2, raisonner à partir de la deuxième hypothèse dans la situation ou les situations suivantes. Je reprends en français ce que je vous ai envoyé dans la dernière vidéo. Le fait, c'était l'incendie de la forêt. Puis la première hypothèse, c'est le mégot de la cigarette. Puis la deuxième hypothèse, c'est feu des campeurs. Et on vous demande de faire le raisonnement en 4 étapes. Bien sûr, je vais effacer avant que vous voyez l'exercice 3 parce que je vous ai dit que vous devez faire vous-même cet exercice. Donc, je vais le barrer, je vais le cacher en attendant voir ce que vous avez écrit. Alors, je vais vous donner la deuxième situation, sauf que cette deuxième situation, ok, je vais la présenter dans un instant. D'abord, je reprends ce que je vous ai envoyé dans la dernière vidéo. Il s'agit du fait de l'incendie dans la forêt. La première hypothèse possible, c'est le mégot de cigarette, c'est-à-dire le reste d'une cigarette. Ça pourrait être la cause de cet incendie. Ou bien, si vous avez des campeurs qui partent camper dans la forêt, mais à la fin, parfois ils oublient d'éteindre le feu. Et donc leur feu, même si à la surface il y a la cendre, mais en bas, on peut avoir des petites braises poussées par le vent vers des herbes sèches, pardon, et ça peut provoquer l'incendie. Alors pour le raisonnement en 4 étapes, le voici. Un incendie s'est déclaré hier soir dans une forêt au nord du Maroc. Comme vous voyez, il n'y a que le passé composé du mode indicatif. Donc vous avez ici un mode de la certitude. Cette partie, on en est certain. Puis sur ce point, je peux mettre cette phrase. Les causes exactes de cette catastrophe ne sont pas encore, bien sûr, il reste un T ici, ne sont pas encore déterminées. Cette phrase, soit on l'écrit, soit on l'écrit pas, mais attention, vous devez l'avoir toujours en tête. Les causes d'un fait ne sont pas encore déterminées, c'est ainsi qu'on se permet d'avancer les hypothèses. Alors, d'où nous viennent les hypothèses? Première source, selon les gens de la région, ils nous donnent la première hypothèse, mais c'est une hypothèse faible. On l'a appelée une hypothèse faible parce qu'on n'a aucun indice qui la renforce. Donc, selon les gens de la région, il se peut qu'un mégot de cigarette soit à l'origine de ce carnage. Un mégot de cigarette soit à l'origine de cette catastrophe. C'est possible. Mais est-ce qu'il y a quelque chose qui corrobore cette hypothèse? Non. Donc, c'est une hypothèse faible. Parce qu'il est faible, on va l'opposer à la seconde hypothèse. Et cette hypothèse, elle est censée être plus forte que la première. Sinon, on ne peut pas mettre mais. Alors après mais, nous allons donner la deuxième source de cette hypothèse, c'est selon des pompiers. Alors les pompiers, ce sont des professionnels. Les gens de la région, ils sont des amateurs, ce sont des autochtones, c'est ce qu'ils pensent, mais rien ne corrobore ce qu'ils disent comme hypothèse. Maintenant, qu'est-ce que les campeurs, ou plutôt les pompiers ont dit? Ils ont dit que les campeurs auraient oublié d'éteindre leur feu. Aurait oublié, ce sera le conditionnel passé. C'est l'outil utilisé pour formuler la deuxième hypothèse. On a appelé cette deuxième hypothèse une hypothèse forte. Pourquoi? Parce qu'on la retient, ok? On retient la dernière hypothèse ou la deuxième hypothèse pour la renforcer. On va la renforcer avec un indice.
un indice que je n'ai pas coloré, je n'ai pas marqué, comme j'ai fait aussi pour l'exposition du fait. L'exposition du fait, je l'ai écrite tout simplement, je l'ai écrite sans y mettre un marqueur dessus, okay, pour dire que c'est une partie qui est certaine. Au même titre que l'indice aussi est certain. C'est quelque chose qu'on sait qui est important. Pourquoi est important? Parce qu'on l'a rajouté à la deuxième hypothèse pour pouvoir mettre mais. Ce qu'on va opposer, la deuxième hypothèse étant forte par l'indice, à la première hypothèse qui est faite parce que rien ne la corrobore, rien ne la renforce. Alors, qu'est-ce qui renforce la deuxième hypothèse? Voici l'indice. En effet, alors là, ça insiste sur la grande probabilité de la deuxième hypothèse. Le garde forestier a dit avoir croisé des scouts qui ont quitté le bois, c'est-à-dire la forêt, une demi-heure avant l'incendie. Alors, ces scouts-là, une demi-heure avant l'incendie, donc ça nous laisse tirer une conclusion. Quelle est cette conclusion qu'on tire et à l'aide de quels moyens? J'ai utilisé ici, cela laisse penser que. J'ai tiré cela laisse penser que à partir des outils qu'on vous a proposés dans la partie à retenir. C'est pas là? Oui. Alors, raisonner à partir d'hypothèses, dans la partie à retenir, nous avons dit que pour formuler la conclusion, on peut avoir donc, on peut avoir par conséquent, on peut avoir alors, cela montre que, cela révèle que, cela fait penser que. Alors, j'ai pris la dernière et je l'ai mise comme moyen pour tirer la conclusion. J'ai mis cela laisse penser que les campeurs ou ces campeurs seraient, au conditionnel de la supposition, seraient responsables de cette catastrophe. Voilà donc comment on raisonne à partir d'hypothèses puisque les causes exactes ne sont pas encore déterminées. Donc c'est un fait qui est très récent puisque les causes ne sont pas encore claires. On avance la première hypothèse, on la laisse comme ça faible, puis on met un mais, puis on donne la deuxième hypothèse, on la privilégie parce qu'il y a un indice qui la renforce. On donne l'indice, et l'indice, attention, de mettre son verbe conjugué conditionnel, ou bien un autre outil d'incertitude. Il faut que ça soit formulé de manière certaine. Puis, avec cette certitude qui renforce la deuxième hypothèse, cela nous laisse la possibilité de tirer la conclusion. Et ceux qui auront du mal à tirer la conclusion, c'est tout simplement redire la deuxième hypothèse d'une autre manière. Comme ça, cela consiste à dire que c'est plus probable, la deuxième hypothèse est beaucoup plus probable que la première. Alors, tout ce que je viens de dire, je peux relire maintenant tout le raisonnement et vous allez comprendre. Alors, ouvrez bien vos oreilles, essayez de bien concevoir la proposition ici du raisonnement. Un incendie s'est déclaré hier soir dans une forêt au nord du Maroc. Les causes exactes de ce carnage ne sont pas encore déterminées. Selon les gens de la région, il se peut qu'un mégot de cigarette soit à l'origine de ce carnage. Mais selon des pompiers, des campeurs auraient oublié d'éteindre leur feu. En effet, le garde forestier a dit avoir croisé des scouts qui ont quitté le bois une demi-heure avant l'incendie. Cela laisse penser que ces campeurs seraient responsables de cette catastrophe. Vous voyez? Donc c'est un raisonnement à partir de deux hypothèses renforcées. Il y en a une conclusion et tout est hypothétique, même si on a tout fait. Ça reste une hypothèse. Pourquoi? Du moment que les causes exactes de l'accident ne sont pas encore déterminées. Alors je vous donne la deuxième. Vous avez l'exposition du fait. C'est quoi? Alors pour la deuxième, vous avez un retard d'avion. Première hypothèse possible, c'est problème technique. Deuxième hypothèse, c'est le brouillard. Alors, exposition du fait. Un avion du Royal Air Maroc est en retard depuis une demi-heure. Comme j'ai fait ce point à la place, je peux mettre la phrase. Les causes exactes de cette catastrophe ne sont pas encore déterminées. On ne sait pas exactement jusqu'alors, on ne sait pas exactement quelles sont les causes de cette catastrophe. Alors là, cela nous permet d'avancer les hypothèses. Première source d'hypothèse, c'est selon un agent de l'aéroport. Un éventuel brouillard aurait obligé le pilote à ralentir la vitesse de l'appareil. Voyez, un éventuel brouillard, on n'est pas sûr, éventuel brouillard, aurait obligé, peut-être, il a obligé le pilote à ralentir la vitesse de l'appareil. Ça veut dire à ne pas accélérer. Donc, il ralentit, il baisse la vitesse. Et ça reste une hypothèse faible,
comme on a fait aussi dans 1, c'est une hypothèse faible parce qu'on n'a rien qui renforce cette hypothèse. Ça reste possible, mais peu probable. On met mais. On donne la deuxième source de l'hypothèse. Un ingénieur d'entretien. Un ingénieur d'entretien. C'est comme si vous dites pour les voitures un mécanicien. Mais les ingénieurs sont en plusieurs spécialités pour les avions. On a des électriciens, on a des ingénieurs d'aéronautique, mécaniciens, c'est pas moi. On a beaucoup d'ingénieurs. Alors, un des ingénieurs d'entretien vient de publier un tweet sur Twitter. Une petite publication sur Twitter, ça s'appelle un tweet. Vient de publier un tweet où il suppose, l'outil de l'hypothèse ici, c'est supposé, où il suppose une anomalie, un problème technique. Là, c'est une hypothèse forte. Pourquoi? Une anomalie technique. Une hypothèse forte, pourquoi? Parce qu'on a quelque chose qui corrobore, c'est-à-dire qui rend forte l'hypothèse numéro 2. Puisque, donc je peux mettre en effet, comme je peux mettre aussi des outils de cause. Puisque, dit-il, cet avion est le plus ancien. Cet avion, il n'est pas nouveau. C'est le plus ancien de tous les appareils de la Royal Air Maroc. Donc cet avion est le plus ancien. Il subit fréquemment, presque chaque jour, des réparations avant le décollage. Donc l'appareil, il est vraiment vétuste, il est vraiment ancien. Alors cet indice rend la deuxième hypothèse forte. Cela donc nous permet de tirer une conclusion. Donc une panne technique serait la cause de ce retard. Et la panne technique, ça ne fait que reprendre l'anomalie technique. Juste pour ne pas répéter les mêmes mots, je peux utiliser les synonymes. Pardon, je ne dois pas effacer la troisième parce que vous devez la faire vous-même. On verra ce que ça peut donner pour chacun. Alors, نعاود بالعربية باش تعاودوا تفهموا شنو بالضبط هاد الطريقة ديال غيزوني بارتي ديبوتيز. واحد الطيارة قبل نمشيو هنايا بعدا الحدث هو واحد الطيارة طلعت. الاحتمال الأولاني هو واحد إشكالية تقنية أو واحد مشكل تقني. الاحتمال الثاني هو البغياغ. البغياغ هو الضبابة، ولكن أنا خديت هاد الضبابة هي الأولى وما عندنا عليها حتى دليل. اوكي، وخديت بروبليم تكنيك هي ليبوتيز الثانية اللي عندنا عليها دليل وكتقويها وكيقويها. Alors, un avion du Royal Air Maroc est en retard depuis une demi-heure. واحد الطيارة ديال الخطوط الملكية المغربية معطلة هادي نص ساعة. لاحظتوا سي ليكسبوزيسيون دو في، كنعرض شنو وقع. اوكي، وكنعرضو بصفة بصفة مؤكدة. لاحظتوا عاوتاني راه ما سطرت عليها ما والو، هذا كيعني بلي راه سي ان في، شي حاجة واقعة ومؤكد منها. دابا هاد النقطة هادي هي الأسباب ديال هاد الروتار مازال ما واضحينش. هاد الأسباب حيت مازال ما واضحينش وحنا ما متأكدينش شنو غنديرو. دونك في هاد الحالة قدرنا نديرو الفرضية الأولى وغنعتبروها فرضية ضعيفة وغنعارضوها مع الفرضية الثانية اللي هي قوية وغنقويوها بواحد الدليل عاد غنستنتجو. اوكي، alors شنو هي المصدر ديال هاد الحالة الأولى أو هاد الاحتمال الأولاني؟ يا سولون ان اجون دو لايغابور، واحد خدام في المطار. شنو قال لك ربما شي ضبابة، ممكن تكون شي ضبابة هي اللي ربما هاد اوغي اوبليجي ربما فرضات على البيلوت انه ينقص من السرعة ديال الطيارة، داكشي علاش معطلة. دونك ممكن حتى هي راها احتمال، ولكن ما عندناش عليه دليل. دونك كنعتبروها اون هيبوتيز فابل، احتمال ضعيف. لكن للاستدراك، لكن غيكون عندنا واحد لا سورس، واحد المصدر ديال الفرضية الثانية. شنو هي؟ هو شنو هو؟ ان انجينيور دونتروتيان، يا مهندس ديال الصيانة، فيعطينا احتمال ثاني. vient de publier un tweet où il suppose une anomalie technique. يلاه صدر واحد التويت. واحد التويت هي واحد شي حاجة كيكتبوها الناس في تويتر بحال قلتي فيسبوك. اشنو كتب؟ قال لك كيقول لي سوبوز، كيفترض واحد مشكل تقني في الطيارة هو اللي غيجعل انها تكون معطلة، سو ان روتار. لحد الان بحال الفرضية الاولى
اوكي ديال الضبابه بحال الفرضيه الثانيه ديال المشكل تقني بجوج بهم ضعف. ولكن علاش درنا مي وعرضناهم وحدهم بجوج بهم ضعف؟ دونك خاصنا باش نحطو مي خاص تكون الثانيه قوى من الاولى. احنا غنقويوها باش غنقويوها بواحد الدليل، واللي كنقولوا هذا الدليل هذا راه ماشي باش نقولوا الفرضيه الاولى راه هي الثانيه راه حقيقيه، نو، غير كنقولوا اكثر احتمال من الاولى. باش اكثر احتمال بهذا الشيء هذا اللي غادي نقول دابا، بويسك ديتيل هذا قايل بلي راه هاد الطياره هادي سي افيون اي لو بلوز اونسيان، هو اقدم طياره، ودائما كتلقى بصفه دوريه دي ريباراسيون اصلاحات قبل ما تطير. عادة ما كتلقى إصلاحات قبل ما تطير. إذا قد تكون مشكل تقني هو السبب ديال هذا الروتار. شفتوها؟ دونك هذه كاملة هاد لابارتي كاملة فيها فقط كنحاولوا نشرحوا هاد ليكسبوزيسيون دو في اشنو واقع من خلال أو في ظل فرضيتين. الأولى كنقولوها، الثانية كنعرضوها مع الأولى وكنعطيو عليها دليل ثم نستنتج. فوايي يلا ميرسي. غادي نتقلبوا دابا على الاخرى نشوفوا كيفاش غديروا ليها. ان اكسيدون اونتر ان كاميون سيتيرن ان فيكول ليجي، واحد الكاميو كبير مع واحد طوموبيله صغيره داروا اكسيدون. لا سي لو في لو فيرغلا هو داك الصقيع كيجعل شي كاميون ولا شي طوموبيله تزلق. اوكي شنو هي الفرضيه الثانيه؟ هي الدوبلاج انتيردي. داكوغ دوبلاج انتيردي هي كيفوت شنو كيتسمى كاع دوبلاج انتيردي، هي ملي كتدوبل شي طوموبيله، ربما ديك الطوموبيله ولا الكاميون دوبل في البلاصه اللي ما خصوش يديرها. وايي اليزي غنشوفوا شنو غديروا دونك كيما درت انايا في الاولى وفي الثانيه، 4 ديال لي زيتاب. ميرسي.